Bonjour à toutes et à tous. Notre cours d'aujourd'hui غادي نهضروا على le géodynamique interne. غادي نهضروا على spécialement يعني chapitre ديال la dérivée des continents. غادي نشوفوا les théories وغادي نشوفوا les arguments. La dérivée des continents est une théorie proposée au début du siècle par le physicien météorologue Alfred Wegener pour tenter d'expliquer entre autres la similitude dans le tracé des côtés de part et d'autre de l'Atlantique. C'est une observation qui en avait intrigué d'autres avant lui. Bon, la dérivée des continents هي تكتونية الصفائح. هي عبارة عن نظرية اقترحت في بداية القرن من طرف عالم فيزيائي وعالم أرصاد جوية سميتو ألفريد فيجنر. وكان باغي يشرح هاد العالم كان باغي يشرح يعني تشابه في مسار السواحل على جوانب المحيط الأطلسي. يعني بعبارة أخرى باش تفهموا ديريكتومون هاد العالم كيقول باللي القارات كاملين يعني القارات آسيا وأفريقيا وأوروبا وداك الشي كانوا يعني كانوا متطابقين بيناتهم يعني إلى تالية ما كانوش متفارقين كيف ما كنشوفوهم دابا. بون c'est une oui هاد الملاحظة ديجا يعني أثارت انتباه الآخرين avant lui قبله. Bon, Wegener était un scientifique de son siècle, possède une large gamme de connaissances en biologie, géophysique, astronomie et météorologie. هاد العالم فيجنر في الاخر في القرن ديالو كان كيمتلك مجموعه واسعه من المعارف سواء في الجيولوجيا الجيوفيزيائيه علم الفلك والارصاد الجويه. هاد العالم كان كيحتاج الحجج والبراهين باش يبين باللي القارات كاملين كانوا عباره عن يابسه يعني ما كانوش متفارقين. اول اوبسيرفاسيون بيان اول ارغومون ديالو هو لو باراليليزم دي كوتي دو لاتلانتيك اي توازي ما بين سواحل المحيط الاطلسي. ملي كنشوفوا في لا كارت جيولوجيك كيبان لينا يعني un parallélisme des côtés de l'Atlantique. Bon, on observe en effet un certain parallélisme des lignes côtières entre d'une part les Amériques et d'autre part l'Europe-Afrique. Cela suggère que ces deux ensembles constituaient deux morceaux d'un même bloc. في الواقع يعني هو لاحظ باللي كان يعني هنالك توازي بين الخطوط الساحلية سورتو يعني بين أمريكا من ناحية وأوروبا وأفريقيا من ناحية أخرى. يعني قال لك بلي هذا يشير إلى أن هاتين المجموعتين هاد دو زونسومبل كانتا يعني قطعتين من نفس الكتلة. دابا كيوصل شويه بشويه كيوصل الفرضيه ديالو. Bon, ce qui amena Wegener à concevoir que dans un passé lointain, toutes les masses continentales étaient réunies en un seul mégacontinent Lapongé. يعني ويجنر اعتقد بأنه في الماضي كانت يعني جميع الكتل لي ماس كونتينونتال كانوا متحدين كيف ما قلنا في الأول كانوا متحدين في كتلة واحدة ضخمة اللي هي سميتها لابونجي أي اليابسة. Deuxième argument dielo هو la répartition de certains fossiles. On retrouve de part et d'autre de l'Atlantique sur les continents actuels les fossiles de plantes et d'animaux terrestres datant de 240 à 260 millions d'années. Deuxième argument bien الدليل الثاني الحجة الثانية ديالو الدليل الثاني هو توزيع بعض الحفريات. هو شنو لقى على جانب المحيط الأطلسي لقى يعني عثر على حفريات للنباتات والحيوانات الأرضية يعني لا دوري ديالها يعني من 240 حتى 260 مليون سنة في القارات الحالية. السؤال اللي طرح comment des organismes terrestres n'ayant pas la capacité de traverser un si large océan ont-ils pu coloniser des aires continentales s'éloigner les unes des autres. يعني بالعربية السؤال اللي طرحوه قال لك كيف يمكن الكائنات هذه هاد لي فوسيل وداك الشيء أي الكائنات الأرضية التي لا تملك القدرة على عبور هذا المحيط الواسع كيف يمكن لها أن تستعمر يعني المناطق القرية حتى الآن. الإجابة ديالو comme d'habitude الإجابة ديالو قال لك autrefois tous ces continents n'ont formé qu'un seul la Pongée. يعني الإجابة ديالو كما العادة قال لك بلي هاد القارات كاملة كانت شك أو يعني كانت عبارة عن يابسة la Pongée. Troisième argument, les traces d'anciennes glaciations, يعني بعض الآثار القديمة للجليد. On observe sur certaines portions des continents actuels des marques de glaciation datant d'il y a 250 millions d'années, indiquant que ces portions de continents ont été recouvertes par une calotte glaciaire et il est plus qu'improbable qu'il y a pu y avoir glaciation sur des continents se trouvant dans la zone tropicale comme sud de l'Afrique ou bien Inde. Donc, هنا
في بعض أجزاء القارات الحالية توجد بعض الآثار الجليدية التي قد تعود مدتها إلى 250 مليون سنة، مما يشير إلى أن هذه الأجزاء من القارات كانت مغطاة بغطاء جليدي، ولكن من غير المحتمل أن يكون هنالك تجلد في القارات في المنطقة المدارية مثل جنوب أفريقيا والهند. Le deuxième paragraphe est essentiel. Le rassemblement des masses continentales à Wegener donne un sens à la répartition de dépôts glaciaires datant d'il y a 250 millions d'années, ainsi que direction d'écoulement de la glace relevée sur plusieurs portions de continents. La répartition sur la Pangée montre que le pôle sud était recouvert d'une calotte glaciaire et que l'écoulement de la glace se faisait en périphérie de la calotte comme il se doit. Bon. ملي جمع فيجنر ملي جمع القارات كاملين لي كونتينون لقى بلي يعني هنالك توزيع لرواسب جليدية قد يعود تاريخها ل 250 مليون سنة، بالإضافة إلى أنه لقى اتجاهات تدفق الجليد عبر عدة قارات. باش تفهموا مزيان، ملي كان جمع كيف ما كتشوفوا هاد التصويره، ملي كان جمع لي كونتينون، ملي كانت سو فورم دان بونجي كيف ما كيقول، كان هنالك جليد يعني لي تي ريكوفير با دي بو دو غلاسي، ولكن ملي تفارقوا يعني كتلاحظوا بلي شاك كونتينو خدا واحد البورسيون ديال الكلاص، مما كيدل على انه ديجا كانوا متلاصقين بيناتهم، وملي تباعدوا يعني كل وحده انقسمت وخدات البورسيون ديال الكلاص. اوترومون دي هذا التروازيام ارغومون كيقول بلي لي كونتينون كاع لي كونتينون سوا اسي افريك امريك اكسيتيرا elle était sous forme d'une plongée يابسه. Bon, dernier argument, correspondance des structures géologiques. On constate une concordance entre les structures géologiques à l'intérieur des continents. On a les boucliers de l'Afrique et de l'Amérique concordent parfaitement grâce à la théorie de Wegener. Certains micro-boucliers de l'Amérique se raccordent à des boucliers importants de l'Afrique et certains chaînes de montagnes également. Même chose en Europe avec le bouclier balte et canadien. قال لك هنا هنالك توافق بين البنيات الجيولوجية داخل القارات، يعني مثلا تتناسب يعني الكتل القارية بين أفريقيا وأمريكا. ملي كنهضروا على الكتل القارية كنهضروا على هاد لي بوكليي، قال لك تتناسب بشكل يعني مثالي ما بين أفريقيا وأمريكا، حيث قال لك ترتبط بعض الكتل القارية ديال أمريكا الصغيرة بالكتل القارية ديال أفريقيا، وبعض السلاسل الجبلية أيضا. قال لك نفس الشيء ما بين أوروبا مع الكتل القارية ديال البلط أي لو كنديان. يعني هنايا كيبغي يبين باللي القارة الأفريقية كانت مرتبطة بالقارة الأمريكية. يعني كخلاصة لهاد الشيء كامل اللي شفنا هادو جوست دي زارغومون ديالو، كخلاصة هاد الشيء غير باش يقول يعني باش يحقق الفرضية ديالو باللي توت لي كونتينون ليتي سو فورم دون بونجي. يعني هاد الاخر كامل، هاد الكونتينون كاملين، هاد القارات كانوا عبارة عن يابسة.